میرا بابا علی، ماں معظمہ دا ناں فاطمہ تھی ڳیا۔ پوری توجہ میں سید دے پاسے۔ سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دا وسدا ویڑھا ہے۔ پوری تسلی نال میں سید دے لفظ سماعت فرمیسو۔ سیداں دی کنیز، تہاݙی تے ساݙی سیݨ جناب فضہ۔ ملتان آلیو، ویڑھے بتول اچ جھاڑو ٻیٹھے ݙیندن۔ میرا مرشد امام حسین علیہ السلام ایویں آہستہ آہستہ قدم چا کے جناب فضہ دے سامݨے آ کھڑن۔ جناب فضہ دے چٹے والاں دا بوسہ گھن کے آہدن، اماں، حبش دی شہزادی آویں، حبش دی ملکہ آویں، اشکبوس دی دھی آویں، شاہی چھوڑ کے ساݙے گھر وچ آئی ایں، ساݙے برتن دھوئینی، ساݙے کپڑے دھوئینی ایں۔ اماں مہمان خانے دی لنگر تیار کرینی ایں۔ اماں شہزادی جو آویں، ساری ڄمار کم کر کر کے تھک تاں پوندی ہوسیں نا۔ نہیں، نہیں، تھوڑا جیہا معیار سماعت بلند کرو۔ اماں شہزادی جو آویں، کم کر کر کے تھک تاں پوندی ہوسیں۔ پہلے بندے کول لا کے آخری بندے تک پوری توجہ دے نال جناب فضہ دا جواب سݨنے۔ جناب فضہ دی آواز، اے حسین، تقاضائے بشریت اے تھک ونڄݨا۔ واقعی ساری ڄمار میں کم کر کر کے تھک پونی آں حسین، جݨ ساری ڄمار میں کم کر کر کے تھک پونی آں نا، تاں تساں ݙوہائیں بھرا حسن اور حسین ݙینہہ وچ آ کے میکوں کئی دفعہ ماء سݙیندے وے، میری ساری تھکاوٹ دور تھی ویندی ہے۔ میری ساری تھکاوٹ دور تھی ویندی ہے۔ ٻیا میرا حسین، میں تیری ممنون ہاں، میں تیری احسان مند ہاں۔ اماں کیڑھا احسان؟ جناب فضہ دی آواز، اے حسین، ٹھیک ہے شہزادی ہم، ٹھیک ہے حبش دی ملکہ ہم، ٹھیک ہے اشکبوس دی دھی ہم، مگر ہم تاں ہک عام جھئیں عورت۔ پوری توجہ، پوری توجہ، ہم تاں ہک عام جھئیں عورت، کتھاں حبش دی ہک عام جھئیں عورت، کتھاں جوانانِ جنت دے سردار میکوں ݙینہہ وچ کئی دفعہ ماء سݙیندن۔ جݨ آکھس نا، ہم تاں ہک عام جھئیں عورت، کتھاں حبش دی ہک عام جھئیں عورت، کتھاں جوانانِ جنت دے سردار میکوں ݙینہہ وچ کئی دفعہ ماء سݙیندن۔ میں تیری ممنون ہاں، میں تیری احسان مند ہاں۔ مخدوم صاحب، حسین بادشاہ آہستہ آہستہ قدم چا کے جناب فضہ دے سامݨے آئن۔ فضہ دے چٹے والاں دا بوسہ گھن کے میرا حسین جناب فضہ دے پاسے ݙیکھ کے آہدن، اماں میرا نانا نبی، میرا بابا علی، ماں معظمہ دا ناں فاطمہ تھی ڳیا۔ میری تہذیب سدرہ دا ماحول ہے، اصلی مسکن وی عرش اعلیٰ تھی ڳیا۔ حیدری! میری تہذیب، میرا نانا نبی، میرا بابا علی، ماں معظمہ دا ناں فاطمہ تھی ڳیا۔ میری تہذیب سدرہ دا ماحول ہے، اصلی مسکن وی عرش اعلیٰ تھی ڳیا۔ سرکار دی آواز، اماں اساں سارے کریمی دے مینار ہیں۔ پوری توجہ، اماں صرف میں نہیں، اساں سارے کریمی دے مینار ہیں۔ اماں حیران تھیوݨ دی کوئی لوڑ نہیں، میں جو زہرا دی جھولی دا پروردہ ہاں، تیکوں اماں سݙیناں تاں کیا تھی ڳیا؟ بڑی مہربانی۔ حیدری! میں جو زہرا دی جھولی دا پروردہ ہاں، میں جو زہرا دی جھولی دا پروردہ ہاں، تیکوں اماں سݙیناں تاں کیا تھی ڳیا؟ سرکار دی آواز، اماں عصر لہودا وی ہے۔ پوری توجہ، اتھائیں ہک لفظ سݨو، کائنات دا معلم ہے حسین۔ کائنات کوں درس ݙیوݨ والی شخصیت دا نام ہے حسین۔ بظاہر تاں حسین بادشاہ جناب فضہ نال گفتگو کیتی ہے، مگر چھیویں لین اچ جیڑھا حسین بادشاہ امرا طبقے نال خطاب کیتے، زمیندار جاگیردار طبقے نال خطاب کیتے نا، آخری بندے تک پوری توجہ۔ سرکار دی آواز ہے، اماں عصر لہندا وی ہے، توں زوار ہے سمجھ، اے وفا ہوندی ہے، اے حیا ہوندی ہے۔ میں تاں دنیا کوں اماں ݙکھیندا وداں، جیڑھی چا کے کھݙاوے او ماء ہوندی ہے۔ وسدے رہو۔ جو کجھ حسین ݙیندے، ہر حال ݙے چھوڑیندے۔ ݙیکھو نماز وچ کیا لجپال ݙے چھوڑیندے۔ سجدے تاں ݙیندے ہر کوئی، لیکن زوار فرق اے، سجدہ حسین ݙیوے، سر نال ݙے چھوڑیندے۔ فرما ڳیا ہے کوئی، ثنا خوان پنجتن، کیویں بھلیسوں سانگ تے ہووݨ حسین دا۔ دنیا دے وچ زوار ݙو کم عظیم ہن، پڑھݨا نماز دا تے رووݨ حسین دا۔ پہلا لفظ آہداں، جیندی ماں دا جنازہ رات دا چویا ہا، جݙݨ اجڑیے چٹا ݙینہہ ہا۔ میں کافی وقت بچا گھدے فضائل اچ۔ ملتان آلیو، اللہ اشرف المخلوقات چوں پیدا کیتے، عقل سلیم رکھے نے، سوچا کر، کہیں کہیں ویلے دنیا داری توں آزاد تھیویں، رات دے ٹائم بستر تے ونڄیں یا مصلیٰ عبادت تے ٻیٹھا ہوویں، سوچا کر، جیڑھی علی جیسے شریف تے نفیس امام بابے دے سامݨے شرم و حیا توں کݙاہیں ناہی آندی۔ اللہ ڄاݨے 9 لکھ بدمعاشاں دی بھیڑ اچوں کیویں گزر ڳئے۔ اتنا دیر لڳدی ہے، تہاݙی نیتی ہوئی نماز ہے۔ او میں کائنات قربان کر چھوڑاں۔ مصائب دی ابتدا ہک دعائیہ جملے نال کرنا چاہنا۔ دعا منگو، شالا پردیس اچ کہیں شریف دی دھی انج نہ اجڑے جیویں لجپال علی دی دھی اجڑ ڳئی ہے۔ اچھا، انقلاب زمانہ ہے، شریف اجڑ ویندے رہندن، امیر غریب ہو ویندے رہندن، شریفاں تے وقت آ ویندے رہندن۔ دعا منگو، اجڑے ہوئے وقت اچ اونکوں وسدے ٹائم the کوئی واقف کار نہ ملے۔ ملتان آلے، جݙݨ کربلا دے میدان اچ بھرا مارے ڳئے، جوان مارے ڳئے، نادان مارے ڳئے، حد مک ڳئی ہے سیداں دی غربت دی، جو سیداں دے مہمان ہی مارے ڳئے۔ اے ظالم آل محمد واسطے ݙو سواریاں گھن آئن۔ کیڑھیاں؟ بھرا ہئی نیزے دی نوک تے سوار، بھیݨ ہئی محمل اچ سوار۔ رووݨ دی ڳل اڳلی ہے، جیڑھا نیزے دی نوک تے سوار ہا، او سوکھا ہا، جیڑھی محمل اچ آئی، او اوکھی ہے۔ تیاری کرو، مومن عزادار آندے رہسن۔ مجمع دی آمد دا وقت جو ہے، جھولی پھیلاؤ، تہاݙی نیتی ہوئی نماز ہے، قضا نہ ہووے۔ میں ہک جملے دا اضافہ کرینا، تسلی نال، جیڑھے مومن عزادار میں سید دی مجلس اچ ہݨ پئے شامل تھیندن، تاکہ او وی مضمون دا ربط سمجھ گھنن۔ بھائی جان، بن پلاݨے اٹھاں تے سوار تھی کے مخدومہ سیݨ آ گزریے بھرا دی مقتل گاہ وچوں۔ بزرگ علماء و ذاکرین ایویں پڑھدن، بھائی جان، تاریخ آہدی ہے میری مخدومہ سیݨ جݙݨ بھرا دی مقتل اچوں آ گزریے نا، میری مخدومہ سیݨ کھڑے ہوئے اٹھ توں ایویں لتھیے جیویں گھوڑے توں غازی لتھا ہا۔ تسلی نال سݨو، تسلی نال۔ بھائی جان، مخدومہ سیݨ، بلکہ ایں آکھاں علی دیاں تریہے دھیاں آ کھڑن ہک پتھراں دے ڈھیر دے کول۔ علی دی عالیہ دھی جناب فضہ دے پاسے ݙیکھ کے آہدی، اماں فضہ، میں لہندا اتھائیں ݙٹھا ہا۔ او میں صدقے تھی ونڄاں۔ میری مخدومہ دی آواز ہئی، اماں، میں لہندا اتھائیں ݙٹھا، ہتھ ہنس پسے گردن ٻدھے ہوئے۔ ہݨ ݙیکھ میرے پاسے، جیڑھے مومن عزادار کوں جتھاں جا ملے، میں منع نہیں کرنا، او کوشش کریسی جتھاں جا ملے او ٻہہ ونڄے۔ بھائی جان، ہتھ ہنس پسے گردن ٻدھے ہوئے، کونیاں دے نال بھرا دی لاش توں پتھر ہٹائنس، ترٹیاں ہویاں تلواریں، ترٹے ہوئے نیزے ہٹائنس۔ علی اکبر دے بابے دی کیتیس لاش برآمد۔ وت بھرا کوں ݙٹھس کئی حصیاں وچ تقسیم۔ ول ایویں عبرت دی انگل منہ وچ پا کے آہدی ہے، میکوں ݙس ہاں، مدینے آلا حسین توں ہیں؟ جھولی پھیلا، جیویں عطا ای اونویں تیاری کر آ، بسم اللہ پڑھاں، مدینے آلا، مدینے آلا حسین توں ہیں؟ ملتان آلیاں، تاریخ آہدی ہے، کوئی جواب نہیں آیا۔ وت میری سیݨ گفتگو دا انداز بدلے۔ میری سیݨ دی آواز ہے، حسین، میں مدینے آلی زینب ہاں، میں تیݙی بھیݨ ہاں، میں تیݙی ادھ دی بھائیوال ہاں۔ حسین، میں تیکوں ملݨ آئی ہاں۔ تاریخ آہدی ہے، شبیر کوئی جواب نہیں ݙتا۔ تریجھا ویݨ ایݙا دردناک کیتے جو کربلا دی زمین ہلی اے، زمین دا ہلݨا شبیر دی لاش ہلی اے، آسمان ہلے، آدم توں گھن کے اڄ تک وت قیامت تک نہ کہیں بھیݨ بھرا دی لاش تے ویݨ کیتے، نہ کرنے۔ میݙی سیݨ دی آواز ہے، حسین، توں جو نیں الیندا، میکوں ݙس ہاں، میں کوئی سال ٹکݨ آئی ہاں؟ میݙی سیݨ دی آواز ہے، شبیر، کوئی شام سݨیندی اے، ویݨ شام۔ او میں صدقے تھی ونڄاں۔ میݙی سیݨ دی آواز ہے، کوئی شام سݨیندی اے، بھیݨ شام پئی ویندی اے، اختصار کراں۔ میݙی سیݨ دی آواز ہے، حسین، جے توں آکھیں، تیکوں وسدے ویلے دی ہک ڳل یاد ݙیواواں؟ شبیر دی آواز ہے، عالیہ بھیݨ، ݙیوا یاد۔ میݙی سیݨ دی آواز ہے، حسین، توں آہدا ہاویں، ٻہہ وطن اتے، آ ڄلوں بھیݨ عراق اے۔ اتھ ایہو جیہاں شہر آباد کریسوں، لنگھ آسن سارے پاک اے۔ میݙی سیݨ دی آواز ہے، اٹھی ݙیکھ تاں سہی، میݙی چادر لہہ ڳئی۔ تیݙے شہر اچ ویرݨ آ کے، میݙے سارے ویر پئے سݨدے ہو، پئی ویندیاں رسیاں۔ صدقے تھی ونڄاں، لکھ دفعہ آکھاں، کائنات قربان کر چھوڑاں۔ بھرا دی الفت دے زیور پا کے، بن پلاݨے اٹھاں دے سوار ہو کے، بھائی جان بھرا دا آخری سلام کر کے، وسدے ویلے دی ہک کنیز اس، جیندا نام ہے شیرین۔ قسمت مخدومہ سیݨ کوں ہیں کنیز دے گھر گھن آئی اے۔ میرا مقصد سمجھ ڳئے ہو؟ شیرین دی آواز ہے، بی بی، او قیدݨ، اے کرسیاں وچھیاں پئین، اتھاں ٻاہویں تیݙی مرضی۔ سامݨے قالین وچھے پئین، اتھاں ونڄ ٻاہویں تیݙی مرضی۔ ہݨ رو تے بھاویں نہ رو، تیݙی اپݨی مرضی۔ میں تاں پن کے ݙو ویݨ تیکوں ضرور سݨواوݨین۔ ساریاں بیبیاں کوں نال لا کے جݨ میری مخدومہ کرسیاں دے نزدیکوں گزری اے نا، تے نہیں ٻیٹھی، شیرین سمجھے قالین تے ونڄ ٻاہسی۔ میکوں اڄ دی رات دی قسم نہیں۔ میری مخدومہ قالین ہٹین۔ ہݨ جھولی پھیلا، لفظ سݨ، مٹی تے ٻہہ ڳئی علی دی دھی۔ حسرت بھری نگاہواں دے نال شیرین دے پاسے ݙیکھ کے آہدن، شیرین، میں کوئی قالیناں تے ٻہݨ دے قابل رہ ڳئی ہاں؟ شیرین، میرے بھرا مارے ڳئے، میرے جوان مارے ڳئے، میرے نادان مارے ڳئے۔ صدقے تھی ونڄاں، صدقے تھی ونڄاں۔ جھولی پھیلا، میں بالکل ویݨ دے قریب آ ڳیاں۔ میں بوجھ بݨݨ والا ذاکر نہ، تسلی نال سید دے چار ویݨ سݨ۔ بھائی جان، بس شیرین ملݨا شروع کیتے، ملدیں ملدیں آخر 4 سالاں دی دھی ہے حسین دی، جیندا نام ہے سیدہ سکینہ۔ بھائی جان، شیرین ہی معصومہ دا بازو نپے۔ ہک پاسے گھن آئی ہے۔ معصومہ، تیکوں ہک پاسے گھن آوݨ دا میرا ہک مقصد ہے۔ کیڑھا مقصد؟ میں منگواوݨن تیݙے کولوں ݙو دعاواں۔ او ملتان آلیاں، جݙݨ دعاواں دا نام آئے، میݙی سیݨ دی آواز اے شیرین، جے دعا منگوینی او۔ سامݨے بی بی ݙٹھی جیندے وال کھلے ہوئے، جیڑھی مٹی تے ٻہہ کے ٻیٹھی روندی ہے، بسم اللہ پڑھاں، بسم اللہ پڑھاں۔ او سامݨے بی بی ݙٹھی ہئی جیندے وال کھلے ہوئے، جیڑھی مٹی تے ٻہہ کے ٻیٹھی روندی ہے۔ ایں بی بی کولوں ونڄ کے دعا منگوا، کیوں؟ ہک تاں ساݙی سردار ہے، ٻیا میں معصومہ تیݙے نال وعدہ کردی آں، اگر ایں بی بی دعا چا منگی، اللہ خالی نہ ولیسی آ۔ او اس علاقے آلیو، میکوں اڄ دی رات دی قسم، میکوں ایں پاک منبر دی قسم، ایں توں وݙا پنیا ہویا لفظ میرا ایں مکمل مضمون اچ ہور کوئی نہیں۔ جݙݨ معصومہ آکھے نا، ایں بی بی کولوں ونڄ کے دعا منگوا، لفظ سݨی، میں سید تیݙی ہنج دا ضامن ہاں، جھولی پھیلا کے سید دا لفظ سݨی۔ جݙݨ معصومہ آکھے نا، ایں بی بی کولوں ونڄ کے دعا منگوا، تاریخ آہدی ہے، ݙو قدم شیرین پچھاں ہٹی اے، ݙیکھ کے آہدی ہے، معصومہ، توں وی ٹھیک آہدی ہوسیں، مگر میرا ہک سوال ہے، ایندا جواب ݙے۔ اگر ایں بی بی the دعا مستجاب تھیوے ہا، اے آپ قیدݨ تھی ونڄے ہا؟ ایندے بھرا مارے ونڄن ہا، ایندے نادان، ایندے مہمان مارے ونڄن ہا۔ معصومہ، تیݙے کولوں دعا منگواوݨ دا میرا ہک مقصد ہے۔ کیڑھا مقصد؟ ہک میری مرشد زادی ہے جیندا نام سیدہ زینب ہے، لجپال علی دی دھی ہے، میں اوندی کنیزی وچ رہی ہاں۔ معصومہ، میں اوندے کولوں قرآن پڑھدی رہی ہاں۔ جݙݨ میری شادی ہووݨ دا وقت قریب آئے، اوہا عظمت تے شان آلی بی بی میکوں دروازے تک چھوڑݨ آئی ہئی تے میکوں آکھیا، شیرین، تیکوں سبق پئی ݙینی آں، یاد رکھیں، ساری زندگی کوئی ناحق معصوم قیدی ݙیکھیں نا، اوندے کولوں دعا ضرور منگواویں، اللہ خالی نی وی ولیندا۔ ملتان آلیاں، ناحق معصوم قیدݨ دا نام ہے۔ میݙی سیݨ دی آواز اے، شیرین، میں معصومہ وی ہاں، شیرین، میں ناحق قیدݨ وی ہاں۔ شیرین، میݙے چہرے دے پاسے غور نال نگاہ کر، میݙی شکل دلالت کردی ہے، میں یتیم وی ہاں۔ یتیم دی دعا وی اللہ خالی نی وی ولیندا۔ او ملتان آلیاں، شیرین دا آکھیا من کے میݙی سیݨ معصومہ دست دعا بلند کیتے۔ ایران دی ملکہ، ہر بی بی دے کول ونڄ کے آہدی ہے، بیبیاں، سارے آمین واسطے ہتھ بلند کرو، میری دھی پردیس اچ اجڑ کے پہلی دعا پئی منگدی۔ اوئے اس علاقے دا غیور مومنا، ہر بی بی دست دعا بلند کیتے۔ شیرین دی آواز اے، معصومہ، منگ دعا، مدت ہو ڳئی ہے، مینوں مرشد زادی دی زیارت نصیب نہیں ہوئی۔ او عزاداراں، زیارت دا نام آئے، میری سیݨ دی آواز اے، شیرین، اڄ تھیسی۔ اڄ دا نام آئے، حیران ہو کے معصومہ دے پاسے ݙٹھس۔ ݙوجھی دعا، اڄ بھیݨ بھراواں اکبر دی بارات گھن آوݨی ہئی۔ او اس علاقے آلیو، بارات دا نام آئے، معصومہ منہ تے ماتم کیتے۔ ہکل مار کے آہدی اے، شیرین، بارات آ ڳئی اے، ایہو ارمان اے، تیݙے سنڄاݨݨ دے قابل جو نی رہ ڳئی۔ انج نہیں، جیویں عطا ہئی اونویں تیاری کر آ۔ شیرین، بارات آ ڳئی اے، بارات آ ڳئی اے، ایہو ارمان اے، تیݙے سنڄاݨݨ دے قابل نی رہ ڳئی۔ او اس علاقے آلیو، آخری الفاظ میری سیݨ دے شیرین نہیں سمجھے۔ شیرین واپس ولی اے۔ میری سیݨ دی آواز اے، شیرین، تیں دعا منگوائی، میں منگ چھوڑی۔ شیرین، کربلا دے میدان ساݙا ٻہوں وݙا نقصان ہوئے۔ کربلا دے میدان توں لے کے تیݙے تیݙے گھر تئیں ساکوں کہیں رووݨ نہیں ݙتا۔ جے توں اجازت ݙیویں، ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے ویݨ کرے۔ ملتان آلیو، شیرین اجازت ݙتی ہے، ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے روندی رہی ہے۔ شیرین اپݨے کم کار اچ مصروف رہی ہے۔ ہک بی بی اچا ویݨ کیتا، ہائیو میݙا حسین ویر، ایہو ارمان، بھیݨیں رل ڳئیاں نی۔ صدقے تھی ونڄاں، بسم اللہ پڑھاں، ہائیو میݙا حسین ویر، ایہو ارمان ہے، بھیݨیں جنگلاں وچ رل ڳئیاں نی۔ او عزت دارو، حسین دا نام آئے، تاریخ آہدی ہے شیرین ایویں آئی ہے جیویں جھک توں پاݨی آندا ہے۔ ہکل مار کے آہدی ہے، ہر بی بی رووے، ہک توں نہ رو۔ ہر بی بی رووے، ہک توں نہ رو۔ میݙی سیݨ دی آواز ہے شیرین، ہر بی بی تاں رووے تے میں کیوں نہ روواں؟ شیرین دی آواز ہے، بی بی، جیڑھا ناں چا کے ویݨ کیتا، ایہو تاں میݙے پیر دا ناں ہے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، جے تیݙے پیر دا ناں حسین ہے، میں مجبور ہاں، میݙے ویر دا ناں، میݙے ویر دا ناں ہی حسین ہے۔ وت کیویں روواں؟ جے روندی وی ہے تاں بھرا دے پتراں دا ناں چا کے رو۔ ملتان آلیو، جݙݨ پتراں دا آکھیس، میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، ہائیو سجاد دا بابا، ہائیو اکبر تے اصغر دا بابا۔ بی بی، اے ناں نہ چا، جیڑھے اکبر دا ناں چایا ایوں، اکبر دی تاں بارات آوݨی ہے۔ وت کیویں روواں؟ جے روندی وی ہے تاں بھرا دے بھیݨیں دا ناں چا کے رو۔ آخری ویݨ تے دعا۔ ملتان آلیو، جݙݨ بھیݨیں دا نام آئے، میݙی سیݨ دی آواز ہے، شیرین، وت اتھاں نہ کھڑ، میݙے کول آ۔ او عزت دارو، شیرین سامݨے آ کھڑی ہے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، اپݨے ہتھ دے نال میݙے سر دے وال کھول۔ او عزت دارو، شیرین سر دے وال کھولین۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، ہݨ میݙے ڳل اچ ٻاہیں پا۔ شیرین ڳل اچ ٻاہیں پائن۔ میݙی سیݨ دی آواز ہے، سوچ گھن، کراں ویݨ؟ بی بی، کر ویݨ۔ میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، ہائیو میں اجڑی زینب دا ویر۔ او عزت دارو، دیوار دے نال ٹکر ماری اس، ہکل مار کے آہدی ہے، بی بی وو، میکوں ݙس ہاں توں کیڑھی زینب ہے؟ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، اڄ مدینہ ہووے ہا، او توں قرآن چاویں۔